والدين يا إخوان قمته الإحسان أن يعبد الإله كأننا نراه أو نوقن الإيقان بأنه يرانا. ذكر إن كثرة ذكر الله عز وجل آمان من النفاق. الله سبحانه وتعالى بتأم ذكر مادرق كنفقنا منافق كمهن يطرنال. فالذكر يقوي البدن أكال يتأنكر على ذكر ذكر أكالهن يتأنكروال. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين القائل والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة وأجرا عظيما. ومن ثمرات الذكر እንግዲህ ذكر ብዙ ነው ثمرو ፍሬው ابن القيم وابل الصيب የሚባል ኪታባቸው ላይ 100 ነው የቆጠሩት 100 አንድ ሰው ذكر በማድረጉ ብቻ የሚጠቀማቸው እስካሁን ሶስቱን አይተናል የሚጠቀማቸው ወደ 100 ቆጥረዋል ابن القيم ሁሉም መጥቀስ አንችልም የተወሰነው እናያለን ذكر إن كثرة ذكر الله عز وجل آمان من النفاق. الله سبحانه وتعالى بتأم ذكر مادرق كنفقنا منافق كمهن يطرنال. فإن المنافقين قليل الذكر. منافقوش الله نم يستوسط بتقيتون. يقول الله عز وجل في المنافقين الله سبحانه وتعالى سلم منافقوش سنناقر من الله ولا يذكرون الله إلا قليلا. الله ትንሽ ጥቂት እንጂ አያስታውሱትም አላህን ትንሽ የሚያስታውስ ሙናፊቅ ነው የንፍቅና ባህር ያለበት ማለት ነው وقال كعب من ይላል من أكثر ذكر الله عز وجل الله سبحانه وتعالى በጣም ያስታወሰ ذكر ያረገ ሰው برئ من النفاق ከንፍቅና ይጠራል ሌላው የذكر ጥቅም الذكر يقوي البدن አካልን ያጠነክራል ذكر አካልህን ያጠነክረዋል መንፈሳዊ ብቻ ጥቅም አይደለም ያለው አካላዊም ጥቅም ذكر ይሰጣል ذكر የምታደርግ ከሆነ አካልህ ይበረታል ጠንካራ ነው የምትሆነው አንዴ ፋጢማ ረዲየላሁ ዐንሃ ወደ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መጣችና የቤት ስራ በጣም ስለበዛባት የሚያግዛት ኻዲም ፈልጋ ነበር ወደ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም መጣችና አንተ የአላህ መልእክተኛው ስራ በዛብኝ መጥረጉ መስራቱ እባክህ የሚያግዘኝ ሰራተኛ ስጠኝ አለቻቸው ለነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወደ ቤት መጡና ለእሷና ለዓሊ ረዲየላሁ ዐንሁ ምን አሏቸው ከዚህ የተሻለ አላስተምራችሁም እንዴ አሉ ከመተኛታችሁ በፊት አሏቸው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ተሰቢህ አላህን ተስቢህ ታደርጋላችሁ 33 ጊዜ አልহামዱሊላህ 33 ጊዜ ትላላችሁ 34 ጊዜ ደግሞ አላሁ አክበር ትላላችሁ በድምሩ 100 ጊዜ ፍራሻችሁ ላይ ከመተኛችሁ በፊት ይህን 100 ጊዜ ትላላችሁ ኢነሁ ኸይሩ ለኩም ሚን ኻዲም ይህ ከሚያግዛችሁ ሰራተኛ የተሻለ ነው ሱብሃንአላህ ስለዚህ ወንድሜ መርካቶ ውስጥ ስራ በስቶ በመጥሎ ወንድሜ ذكر ማብዛት አለበት ከመተኛት በፊት እቺ ذكر ለመተኛት ቀን በዛ ፀሐይ በርተተ ትውላለህ ሹፌሩነ በረሃ የምታቆራርጥ ወንድሜ ቤቱ ስራ የሚበዛብሽ እናቶቼ እህቶቼ ይህን ذكر ማለት አለብን ቢሮ ውስጥ የስራ ጫና የሚበዛብ ወንድሜ ይህን ذكر ማለት አለብን 33 ጊዜ ሶስቱንም ብለት 34ኛውን አላሁ አክበር ትላለህ ቁዋ ታገኛለህ ኃይል አካልህ ይበረታል ይህ من ثمرات الذكر ሌላው የذكر ጥቅም الذكر هو غذاء القلب وقوته የቀልብ ምግቡ ነው ذكر ልብህ ذكر ካላገኘ ይሞትብሃል يقول ابن القيم وابل الصيب የሚባል ኪታባቸው ላይ ምን ይላሉ دخلت مرة على أستاذ ابن تيمية አንዴ ወደ ኡስታዜ ወደ አስተማሪ ابن تيمية شيخ الإسلام ابن تيمية ዘንድ ገባው ይላሉ رحمه الله من علي فقال لي برو علي الذكر للقلب كالماء للسمك ذكر لمؤمن قلب ويم لقلب للب وها لا أسا مياسفلقون يهل ياسفلقون أسا وها يطاندو من دميون كلاچو تاقالاچو يموتال አይደለም እንደ أسا قلبم ذكرن كاتا يموتال مقبو ነው يقول ابن القيم أيضا من يلالو دخلت عليك مرة بعد صلاة الفجر فوجدته يذكر الله عندي ود الشيخ ابن تيمية كصبحي صلاة بهلا صبحي صلاة كتسجد بهلا قبه فوجدته يذكر الله الله أن يستوس ذكري يا درجة جنواتشو
فتركته وعدت بعد ساعات فوجدته يذكر الله كتوسن ساعات بهالا سملس أهنم ذكري يادرقونه ابن تيمية ففعلت ذلك عدة مرات بتلقاقامي هنا درق فوظل يذكر الله حتى انتصف النهار ابن القيم من يلالو سملس أهنم ذكري يادرقونه حتى انتصف النهار يكانو قماش اسكيهو درس ابن تيمية ذكري يادرقونه شيخ الإسلام ابن تيمية فنظرت إليه متعجبا تقرمكنا ابن تيمية أنا تكر يأيو انديت كصبحي جمرو لزهور منمس كما يكارو درس ذكري أدرقالو فنظر إلي ابن تيمية تكبر أييننا فقال بلو على هذه غدوتي يه مقبينو علي ولو لم أتغدى سقطت قوتي مقبيني على بلو دون هايلي يودكال هايلي نورين ابن تيمية بزماناتشو تلك إسلاماوي دعوة نوت يادرقو سو نبرو بكانو استميقات ماتشو بزوي دعوة وطورد الله لذا مقبينو على ابن تيمية ይህን ካልወሰድኩት ኃይሌ ይሽመደመዳል ይወድቃል ስለዚህ ወንድሜ መንገድ ላይ አይንህን መስበር ያቃተ ወንድሜ ዚክር አድርግ ኃይል ይኖራል ልብ ኃይል ይኖራል አብዛኞቻችን ቂርአት እንጀምራለን መጨረስ አንችልም ለምን ልባችን ምግብ ያንሰዋል ያስጠላል ቂርአት መቅራት ታቋርጠዋለህ መንገድ ላይ አይንህን መስበር እንድትችል በዳዕዋ ላይ ቋሚነት በጀመርከው ቂርአት ላይ በዘላቂነት እንድትቀጥል ልብ ምግብ ማግኘት አለበት አሊያት ኃይል አይኖርህም ቀልብህ መመገብ መቻል አለበት እንግዲህ ኢብኑ ተይሚያ ማለት የሰለፊይን ዳዕዋ ሙቭመንት አንቀሳቀሱ የጀደዱት ያስተካከሉት የሚባሉት ኢብኑ ተይሚያ ናቸው የሰለፊይን እንቅስቃሴ ህይወት የዘሩበት ሼኽ ማለት ሼኹል እስላም ኢብኑ ተይሚያ እኔ ናቸው በቀን ውስጥ ቀኑ ከሱብሂ ጀምሮ ቀኑ ግማሽ እስኪሆን ድረስ አላህን ዚክር ያደርጉ ነበር ولكن وللأسف الشديد الذين ننتسب إلى مدرسته ولا نذكرون الله إلا قليلا الله سبحانه وتعالى هون سلفينا من الزوج الله نديو تنش نجانا استوصوا شيخ الإسلام ابن تيمية عندي نبروا الذكر من دنو غذاء القلب وقوته يلب مقبنه ليلاو يذكر الذكر يلهم العبد الشهادة عند الموت ليلاو يذكر من دنو باريان عندن سو ليموت سيل شهادان يستوصوا والله يموت عفاف ليسنون بموت چنكت وسطونن شهادان ما استوص كبار بموت متجمك سرخونه اللهن ما استوص يعني كبار والله ذكر ميابزو سوج يعني شهادان اندي استوصوا الله درجاتشوال يقول علماء من يلالو الناس يموتون على ما عاشوا عليه የሰው ልጆች የሚሞቱት በኖሩበት ሁኔታ ላይ ذاكر ከነበርክ ذكر ያረክ ነው የምትሞተው ዘፋኝ ከነበርክ እየዘፈንክ ነው የምትሞተው ويبعثون على ما ماتوا عليه የሰው ልጆች ደግሞ የሚቀሰቀሱት የውመል ቂያማ በሞቱበት ሁኔታ ነው አንተ ሐጅ ላይ አላህ ወፍቆ ተልቢያ ያደረክ ለበይክ اللهم ለበይክ ያልክ ከሞት ግዛው ተረግጠ የውመል ቂያማ ለበይክ اللهم ለበይክ ያልክ ነው የምትነሳው እንዳማማት ነው አንተ الدنيا ላይ شهيد ሆነ በአላህ መንገድ ጂሃድ ወጥተህ ስትታገል ደም ፈሶ ሞተ ከሆነ يوم القيامه ደምህ እንደሚስክ እየሸተተ ይነሳል አሉ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የሰው ልጆች የሚሞቱት የዱንያቸው ፍጻሜ ሲኖሩበት እንደነበረ ነው የሚቀሰቀሱበት በሞቱበት ሁኔታ ነው الزمن القادم የሚል አንድ ሪሳላ ላይ መጪው ዘመን የሚል አንድ ደብዳቤ ላይ አንድ ትራፊክ የመኪና ፍጥነትን የሚቆጣጠር አንድ አረብ ሀገሮች ውስጥ የሚቆጣጠር አንድ ትራፊክ ይህን ታሪክ ዘገበው ለእናንተ አከፍላችኋለሁ يقول አንዴ يعني የተለመደውን ስራዬን ቆሜ እየሰራው ያለ فكان شخص يسير سيرا عاديا عند مكينه እንዲሁ ረጋ ብሎ የሚሄድ መኪና ነበረ فتعطلت سيارته في الطريق ይሰው የመኪናው ተበላሸበትና ወርዶ ለማስተካከል እንደወረደ فآتت جاءت سيارة مسرعة وارتطمته من الخلف كهوالا متاچنا انديت مكينا وطاچبت ودق تگچ يسو سقط مصابا اصابات بالغة كباد هنا ودادق ودق يسو فحملناه معنا في السيارة إن يامروت أنا نسانونا مكينا لي سكرنا هيلج شاب متدين يبدو ذلك من مظهره لجون سنايو قنا لقا وطاتنا
የአላህ ባሪያ መሆኑ ፊቱ ላይ ያስታውቃል ጺሙ ሙተደይን ፊቱ ያበራል የኢማን ኑር ይታይበት ነበር عندما حملناه وسمعناه يهمهم ልክ አንስተን አምቡላንስ መኪና ላይ ስንጭለው ይህን ወጣት አብረነው ስንሳፈር የሆነ ቃል يهمهم ይናገር ነበር فلم نميز ما يقول ميلون قل مردات الشالم نبرة ولكن عندما وضعناه في السيارة وسرنا سمعنا صوتا مميزا نقرقن مكينا وسط أدرقنو كقولنا إنا قوادنيا ترافيك أبرن كقولنا ماهر سنجمر ليت يعلم يعمر دمس مسمات جمرنا إنه يقرأ القرآن الله أكبر قرآن يقرأ نبريه ودات بصوت الندي بميامر دمس قرآن يقرأ نبر سبحان الله በጣም ይገርማል لا تقول هذا مصاب እንዲሁ የተመታ እንደዛይ መስልህም ወደሙ غطى ثيابه ደም ልብሱን እንዳለ አካላቱን አልብሶታል وتكسرت عظامه አጥንቱ ደቆ ተሰባብሯል بل هو على ما يبدو على مشاركة الموت ልክ ወጣቱ ሰው በል ሞት አፋፍ ላይ ያለ ነው ይመስል ولكن استمر يقرأ بصوت جميل يرتل القرآن ቁርአንን በሚያምር ድምጽ መቅራት ጀመረ ሞት አፋፍ ላይ ያለ ወጣት በጣም ተገርመን ማየት ጀመርና فجأة ትንሽ እንደቆየ ሰከት ሰጣለ التفت إلى الخلف ودعا زر بي سملكته فإذا هو رافع أصبع السبابة يتشهد الجون اندتش أدرقو أنستو شهد أيانا نبر أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمد رسول الله يا الله أي رفعة هذا يا أخي سبحان الله كزام سد على بني وطاتنا لمست يده وقلبه وأنفاسه لا شيء الجن هجينكات درتون داسسكت من كساكس نغير يلم قد فارق الحياة الدنيا لك وطو نبر يهود سبحان الله نظرت إليه طويلا بزوت أتكرهن وتحت قرمي تملكتكت سقطت دمعة من عيني كاينين بامرقف جمرا انطلق زميلي في البكاء قدنيين باو مقوم على الشالم لكك ومالكس جمرا اندي بلو قرآن يكراسمت وصلنا إلى المستشفى هوسبيتال من درسنا أخبرنا كل من قابلنا عن قصة الشاب سلزي وطات هنيتا ያገኘን ሰው ሁሉ ነገርናቸው الكثير تعثروا አብዛኞቹ ልባቸው በጣም ተነካ صرفت دموعهم እንባቸው መውረድ ጀመረ احدهم بعدما سمع قصته ذهب وقبل جبينه አንደኛው ታሪኩን እንደሰማ በጣም ተገረመና ይሄን ያላህ ባሪያ እጅ ግንባሩን ለምስመው ብሎ ሳመው الجميع اصروا على الجلوس حتى يصلى عليه አብዛኞቹ ሰዎች በቃ ሳንሰግድበት እዚህ ከአላህ ባሪያ ላይ አነድማሉኝ ይላል اتصل أحد الموظفين بمنزل المستشفى كزام كهوسبيتالو سراتينيوچ ውስጥ አንዱ ወደ ቤት ሰብደው ወለና ወንድሙ መጣ كان المتحدث أخاه የሚናገር ወንድሙ ነው ይሄን ታሪክ قال انه يذهب كل اثنين لزيارة جدته الواحدة في القرية ይወጣት ሁሌ ሰኞ አንዲት ገጠር አካባቢ አያቷ አለች እሷን ሊዘይራት ይመላለስ ነበር كان يتفقد الأرامل والأيتام والمساكين ذات شاغر ውስጥ ያሉ ምስኪኖችን የቲሞችን ባል የሞተባቸውን ሴቶችን ይሄድ ይረዳቸው ነበር كانت تلك القرية تعرفه ያቺ ከተማ ታውቀው ነበር ይሄን ወጣት وهو يحضر لهم الكتب والأشرطة ለዛች ሀገር ሰዎች ሁሌ ሰኞ ካሴቶችን መጽሐፎችን እየወሰደ እሱ ነበር የሚሰጣቸው وكان يذهب وسيارته مملوءة بالأرز والسكر ሁሌ ወደዛች ሀገር ሲሄድ መኪናውን ሩዝ ስኳር ምናምን ሞልቶ ነበር የሚሄደው لتوزيعها على المحتاجين ለችግረኞች እዛ ሊበትንላቸው حتى حلو الأطفال كان لا ينسى ከረሚላ እንኳን ለዛች ሀገር ህፃናቶች አይረሳም ነበር ሁሌም ታዲያ ሰዎች አንተ የዚህን ያህል ጉዞ ትመላለሳለህ እንዴ ብለው ለሚተቹቹ ሰዎች ሐሳብ ለሚሰጡት ሰዎች ይመልስላቸው ነበር ምን ይያለ ይመልሳል እንي استفيد على طول الطريق بحفظ القرآن ومراجعته እኔ እኮ ወደዚች ሀገር በመመላለሴ በረጅሙ ጉዞ ውስጥ ቁርአንን ለማሐፈዝና
ቁርአን ሙራጃዓ ለማስታወስ ተጠቀምበታለሁ ወሰማኢ አሽረጠት ናፊዓት የሚጠቅም ሸሪጦች ሙሐደራ ሰማበታለሁ እንደኛ ሙዚቃ ከፍቶ አይደለም በርመሄደው وإني لأحتسب عند الله كل خطوة أخطوها ይሄ ሁሌ ጎማዬ የሚሽከረከረው መሽከርከር ከአላህ ዘንድ አጅር አገኝበታለሁ ብዬ አምናለሁ ይለን ነበር እያለ ወንድምየው ነገረናል ትራፊኩ ምን ይላል يقول ترافيك من الال كنت أعيش مرحلة متلاطمة الأمواج حياتي لك بمقابل اندمتنات مركب الزازا يواتتك نبرك الال تتكاذفني الحيرة في كل اتجاه موال لك هلو أكتاجع ورّي نبرا وكنت بعيدا عن الله كالله سبحانه وتعالى يراك نبرك فلما صلينا على الشاب ودفناه وطعتنم قبر لي كتنو بسجرنبت غزي واستقبل اول ايام الاخره السو يا اخران يمجمران كان سيغناኝ استقبلت اول ايام الدنيا اني الدنيا يمجمران كان تغناñو تبت الى الله ودا الله سبحانه وتعالى تملس عسى ان يعفو عما سلف الله سبحانه وتعالى يسلفكتني مري زند وان يختم لي بخير ይህን ወጣት አማማቱ እንዳሳመሩ በخير ይወስደህ ዘንድ الله سبحانه وتعالى يتماسن توبچ يتسصچ الدنيا يمجمرين كان جمرك الى برسالة لطيفة بعنوان الزمن القادم ماچو زمن بميل راس لي يترافيك نو تاريخون يذغبو እህቶች እናቶች አባቶች والله የመጨመር ረሻን ሻሃዳ ማግኘት ከባድ አሁን መላሳችን ذكر ያለመደ ከሆነ ከቁርአን ጋር ያልኖርነ ከሆነ ያን አይመጣልንም والله يقول الله تبارك وتعالى الله سبحانه وتعالى قرآن لي من دنميلو يثبت الله الذين آمنوا بالقول الثابت في الحياة الدنيا وفي الآخرة يثبت الله سبحانه وتعالى يسأناتشوال الذين آمنوا النزان يأمنوا تنسوش بالقول الثابت بتككلين يوقال يسأناتشوال في الحياة الدنيا زتش دنيا لي وفي الآخرة أخرام لي قيل من تبلور سيفسر أي عند الموت وعند الحساب سويو سيموتنا يوم القيامة لحساب سيكر الله سبحانه وتعالى بونتن يوقال عزاناتشوال الله نزان يأمنوتن ذاكروتشن عابدوتشن شهادة اندلوني سنات ستاتشوال الله سبحانه وتعالى تزي اناتوش اهتوش وندموش ذكر قامنور مچال اللب كل ملاساتشن كذكر مراق مبوزن اللبتم إن شاء الله